Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. جنهن کي به چوان ٿو مون سان پرڻو ڪر، اها تڪڙ ۾ استاد جلال جو ڪلام ٿي چئي. معاف ڪجانء مان ڀلجي پئي هان، تو جهڙو آ منهنجو ڀاء. مون پنهنجي اوقات کي هاڻي سڃاتو آ، اسان خانداني ماڻهو آهيون. انهيء جو مطلب اهو ٿيو نه ته تون مون سان مٺيون مٺيون ڳالهيون نه ڪندين. مٺيون ته ڇا، مان توسان ڪوڙيون ڳالهيون به ڪونه ڪندس. لالو اتي ئي بيهي رهه، هڪ پير به منهنجي گهر ۾ داخل نه ڪجانء. مان ته ٻئي پير گهر ۾ داخل ڪري چڪو آهيان، ڀلا ٻيو گهر ۾ پير ڇو نه رکان؟ نانگ گهڙي آيا آهن ڇا؟ پنهنجو ڪم کي پٽيو اٿئي، اصل ٺڪاء ڪڍرائي ڇڏيئي. ها بابل، وياج کائڻ يا ڪتو کائڻ، ڳالهه ساڳي آ. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.